اڃا ته مان هن جو آپريشن ڪندم، بيهه ٿورو اڳتي هلان، مجمعو به جڙي. ها خبردار، پر عمران سان ٽڪر کائڻ وارو مولانا فضل الرحمان آهي. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. ٻئي هٿ بلند ڪري ڪاهه جي جمعيت کي چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. ته سائين قربان ڪونه آيو جا هتي سائين ڪاڏي ويو؟ ها عمران خان جي چريائپ جي ڳالهه ٻڌايان، چئي ٿو مولانا فضل الرحمان کي مولانا فضل الرحمان نه چئوس، چويس به پاڻ ٿو مولانا فضل الرحمان کي مولانا پوء ڄٽ جا پٽ تون ڇو ٿو چوينس؟ ٽن ڄڻن به نماز پڙهي، پوء هڪڙي نماز ۾ ڳالهايو، ٻئي چيو چريا نماز ۾ ٿورو ئي ڳالهائبو آهي، ٽئين وري چيو شڪر ٿيو جو مون ڪونه ڳالهايو. ڇوڪرا ماٺ ڪري ويو. اهڙو چريو اڳيان ته اڃا آپريشن مان ڪندومانس به. رب جبل پيدا ڪيا، ڇو ته زمين پيدا ڪئي نه رب ته زمين لڏي پئي. رب چيو لڏندي ته سمهندا ڪيئن؟ زلزلو اچي ننڊ ايندو؟ ڇت ڪري سمهندؤ؟ امان ڀت ٿي ڪري. جهل ته بجلي. رب ٿو چئي زمين کي پيدا جبل پيدا ڪري زمين کي قابو ڪيم ته قاضي احمد وارا سڪون جي ننڊ ڪن. چوٿين آيت ٿو پڙهان، وَإِلَى الْأَرْضِ ڪيف سطحت، رب ٿو چئي منهنجي قدرت زمين اٿو جيڪا توهان جي پيرن ۾ پئي آهي، اها منهنجي قدرت آهي، اها منهنجي قدرت. ايڏو سخت نه ڪيومانس جو توهان جا پير ڦٽي، ايڏو نرم نه ڪيومانس جو هلو ته گپجي پوء ڪرين اچي کڻي، نه، هونء سخت وري ريج ڪري ڪمند پوکيوس، ڪڻڪ پوکيوس، ووڻ پوکيو، ڪيلا پوکيو، توهان جي نوڪر اها زمين منهنجي قدرت آ. جاتي الله جي قدرت آهي اها ڏسو نه ٿا. مون چيو هروڀرو توکي اتي قدرت ڏسڻي آ ان جي ٻوٿ ۾ ته پوء اهو پيڪيج به قرآن ۾ آهي. مون کي چيائين اهو ٻڌاء. مون چيو رب ڇا ٿو چئي الم نجعل الارض مهادا والجبال اوتادا وخلقناڪم ازواجا. اتي قدرت ڏسڻي اٿئي ته پوء شادي ڪر، پوء نڪاح ڪر. پوء اها تنهنجي آ، پوء سڄو نيٽ ورڪ کوليون ويٺو هجيس. شادي شادي ڪجهه ته ڇڙن جو وات پاڻي ڪيان. زور جي هر.